عزیزی وقتان خوش همیوارم بمزرت و خوش زنگانی بین و برنامه هفت لسر حق الحقایق یا شاهنامه حقیقت حاج نعمت الله که هون آبادی مکری هم خدمتانه برنامه ورین چیم لسر بریک بشیرک لو کتاوا که مربوط بی و سرهالدان اسلام و چی شا و هفتن جنگ کردن را و قدرت رسانن محمد و آرزو محمد شبی که برسیت قدرت و آرزو کان او بیه که بوتا شاهان بوتا حاکم دنیا و ملتیلی کتر بونا جیردسته و خراج بینته واسه که روم و ایران چه بودن سروری پیاب کتن و بتوانتن لیان خراج ورگیرتن هر وی جرا هاتی مثل دوره بالول و چونیتی پیوان بالول و گرد هارون رشید و جعفر که کلیه برای هارون رشید و بالول و کسی که شید داو یا قلم و سری که واسه کسی او سردمه که یه و انوان قلم ناولی بیتن ها وقت و گرد بالوله ناوکانیان بردی من بعد قصه باز کردیم لسر معراج محمد و باس واسرا او کراماتی که کل علی دیگه هات سر و باور که علی خوابوتن و سر مگو و لسر چند باوت اکتر قصه باز کردیم من که بتوانیم گه چو خیره بخشنی مسریان و بشی مسر برنامه امروز هر جایی که لخدمتان ارز کردم و دوره استفاده بان که من خمیش بیون نه عزیزی دیسته که و معراج شین محمد و علی ریگری کردیس و اینه که واسرا کشکانه که لیستندی تا یک قتل عام را دشمن علی و واسرا قلام ولی چک قتل عام کردنستن که را قدرت رسانن محمد و شریع اسلام و لناو بردن دین مجوسیل و تا و خواراتن قرآن یا نزول قرآن را محمد و کل 32 جزء که سی را شریعت که توانتن برملای که آشکاری بکتن و او دو جزء که بوده دین حقیقت که هینا که ناوتن سرمگو و یسه که تا مهدی که هر و همیشه تکرار کرده که مهدی چبی مظهر پیر بنیامینه و چپ که رای که مظهر پیر بنیامین و شاه که بوده علی یه تمام دوره کان کردیست دور چی شاه پیر بوده علی و مهدی لواقع پیر و پادشاه بوده او دوانه تا یک حاتم خوارتر که لشونه که محمد مری چه که دنیا پر کفر بودن شریعت للایان سی خلیفه ابو بکر و عثمان و عمر پرستنی لدنیا تعمیل کریت دنیا و یا خراوی شریع خراوی که لاسلام و ولاوبیس این شریعتی که ایسی خلیفه دستپان مثل سر مردم بعد که مردم این بی بعد لیره هاتی موسر او 14 بدانه که لجیر حکایت 8 نفر سردار ظلم و سرای ظلم
ظالم بینه کرد هاوردیسه که کریسه 14 تن که لنوانه آیشیش بی که جن محمد و که والعلیه دشمنی پیا که و جنگ ولیه که تنتایه که هفتن و هفتوان او دورو بعد لکه سرسانه که ریدا و کربلا ولورا گشت هفتن و هفتوان و هفت سردار و هفته و دو پیر و گشت او یاری سردم سده هفتم و هشتم ناسیا و دور سلطان ساکه چه لکربلا دیتا کشت و را حسین بعد کشیان علی و هاتی سر طریقتکان و او طریقت شیعه چبی طریقتکان السنت چبی و چوار مذهب السنت کامل بین و سردمداری طریقتکان کمیل و هین بین ابراهیم و نصیر بین و یسکه ایلی دوره حقیقت طریقت و معرفت یا عرف لیر ناوی بردیسن که اوس مرحله تپر کردیسن که یواش واش بشت ورد دوره سلطان ساکه لورا و عنوان دوره حقیقت بشت اینه که خط ور باس بالوی لرجوک ارسان کردن دوانزه امام واصلات ها مدیتن بودا پیر بالول که پیر بالول یسه که لبغداد ظهور کردن و بیا که در مظهر مرتضوی مظهر علی بی یعنی چیم نسستری که یواش واش که برای جو کتن بالول دیوانه حساو کتن و لیر جعفر بود جی مهدی گیرت و که یاسر دون مهدی حساو که بود پیر پادشاه مرکبی چبی قامیش بیسن و یعنی هینی کردی ای سوک کاری کردی لراسی بعد هین کردی چوی سریه که او سر بنیان گذاری هین طریقت صوفیگریه که چو بینه چه بینه برای چوی سریان و خاک سر و تا هاتوی سر که نچیم ناو قبلای پیرجن و نصیر که گشته که یو داستان قصه کردن و الماسیوانه زانت دیتی اجنویشی مصر و ایسا بچیم سر برنامه امروز من که این برنامه لتاوتمنیل خاصی دیرتن و تاوتمنیل یسه که حاجی نعمت الله حچک درود دیتن تا سردم شاخوشین لسردم شاخوشین تاییدیه که او سردم جی که تو که این دوره ایهی هینه کرده یه ردیف کرده تا ایره یا تا سردم شاخوشین گشتی لزوان چند یا شاخوشین و یا تکرار وکه که لأولو لدون یا بیسو لدون خاونکار بیسو تاتتن لدون ابراهیم و نوح و ابراهیم و تاتتن لدون سردم مکه و مدینه کیل بینسو لدوره علی کی بینسن یعنی لزوان او هینید و او یارید و بسرات تاییدی ای حجویت خواه لیان نیت زوانین که جور سنده پید باد سند قصه کانی ایسا که برسیم اوره هینی که منتون لوره شکاری بیشتری بکنیم تا لی قسمتا چاکتن یه ای ساجنار اصلا معلوم نیه که لکورو هاونس اولا نارکه عربیه اینی که وشه که یا کلمه که گورانی نیه یا هورانی نیه یا کردی نیه اساسا و یه که ساج و گرد نارکه ساجنار تزویرکه خیط دیشت و صلاح ده سالوسین بینه که ای عنوان گذاریه روشن و بودن که لو راسی چه ساجنار ارکن استفاده کریاو ده باز این الکردیف مرم و کلیگان معنی هنده معنی و اصلا
ميدان عمل ديتن، ميدان عمل که بتوانتن شخص تجربه وربوریتن، آزمون وربوریتن لپروسه کردوکاری خویه یا لو شونکه که خریک بر ورو بردن بر ارکو بر پرسایتیه. ایسا دواره تأکید که دبانه که پیر مظهر مهدی بی که قیبی و چکر لدنیای معنویه چون دیره حاورده که لعالم معنا لباطنه چکر دیسن چیست لیشا وگر شاید چید وصرا و بقاب پیوست بیسن که این دوره وصرا ساج نارا در زمینه دیده چه دوره باطن یا معنا و قولیه که خواه که شالو را لتخت بودن خداوند بنشسته در تخت ساج چو بنیامین دیدی مر آن تخت و تاج. فقط بنیامین توانسته ببینیده و بنیامین دیره منظوری که مهدی آخر زمانه. هوای خاطری که نو وصرا ای طریقت خواه یکی لناولی چه از طریقت امام زمان نواسن نو او هینه نو او دست نوسیله دیمنه او نو گذاریه. بعد شکر یه بنیامین چکردن چوتا حضور واسرا که خوی خیتن او آوره که هین بودن یاداد گر کنون وعده وقت آمد بسر حقیقت روا کن به خلق جهان ببینند حق را به آن جاودان. این چودن خوی دیتا چو انداخت خود را در آن قلب تش بشدتش چو جنت بر او گشت خوش. جو خوی خستنا آرکه بنیامین و جو بهشت پیهاد و هیچ پی نهاد و قصه خوی یسه که وقت وادسن که باید چپ که حقیقت این کیتن رواب کیتن دامرز نیتن دین حقیقت و شاق جوادت و که اینکان جنب که یاران جنب که همه جمع کردن چپ کیتن لعو بارگاه چه ساجنار جور هین هر وجه که در کردی بارگاه زه ساجناریش یه لخواه که آور بودن یا نظام چی فکر کردیه که یه شال لنوی آور بوده و بنیامین خوی خستنو آوره و چوتا وردس و شروع کرون قصه و اوش این کهتن اوش داوله لیکه که یاران جمع کهتن. بعد که گشتن جنبن دین حق کهته چه برپا کهتن. بعد یاران گوشه یاران ها را کرد لقدرت چه ز قدرت همه آر در این مکان که داوال لیکتن در این زمان که داوال لیکت و معجزه گشتن جنب کردن. چنان کرد تقدیر آن پادشاه در آن معدن سر در آن بارگاه و لورا چکد و معجزه گشتن جمع کردن. یک از جامعه نور واسرا لورا دون گشتن نوری واسرا عالم ارواس یا عالم معناست. همه نوریان گشته حاضر ولی هفتن و هفتوان آن زمان شدن پیشوا بر همه نوریان. او زمانه پیشوای بین پیشوای نوریان که اصلا معنی نیست متعیت تنیا ای اراجیفا که سو کردن شارستانیت گورانه ده ای جانبینی فکری فلسفی بیوینه گورانه هیچ لایک شو بتوانی ای هفتن و هفتان بپیشنیده یک حل او روش ازل و اصلا که پیشوای نوریان وقت خوی خود و اصلا او خالق هست این دی پیشوای چن او قرار هر مدن نمرزی هستن که ای دین حقیه که اوان لوره چه بونه پیشوا. بعد سجده کردن این کن و اصلا عبادت کردن را حق که دعوه للی کن للی لیال کن و که لدون بشر ظهور بکیتن و لعالم و اصلا اشکره خوی بکیتن. کنی دین و آین حق را بپا
حقیقت شود در دو عالم روا. خویس لقالب بشره ظهور بکتن و دین و آیین حق برپا که دین و آیین حقی هر او دو جزء قرآن است که و سرمگو مانوی اصلا قرار بوده پایه و اصلا باوری یا پایه نظری یا پایه تقدسی چه ای مذهب یا ای دین و آیین حق. بعد این ویشتن خالق که از جخت عهد کنم این زمان باز تجدید عهد که بعد دواره تجدید عهد بکی من خب لورا چکر عهد بساوی که یان بنده بونو اوش سرور بود خواه بود خالق بودن الان ای تجدید عهد گشت سو استفاده است لمفاهیم لمفهومه لوشغل دستواجغل کلیدیه ادبیات فیلسوفه گورن و علا هیچ معنی نیره تجدید عهد یا بیا بس یا هینی که پدیده که کوملایتیه و یه پدیده که یا هینی که پروسه که سیاسیه و اراده مرزانه اتفاق پیاکرن سان کردان و هین کریاسن لیلی کلگ ور کریاسن یا کریاسن مایه اتفاق سان کردان یا او مجموعه انسانه که کردان جور یا واحد یا کلیت تشکیل بند یا هستی جمعی. حالا توانه نتوا نیم که متای نتوا چون بار من سیاسی منفی امروز حالبانه و من فرم مایل نیم بود میکر راوسان کردان لجه نتوا یا کردوار یا جامعه کوملگای کردان لیلام درست داره. البته منظورونیه که نتوا خوید نفس خوید منفی بود بلکه اوقره سوست و دلیلی که یاسن و بدون معنی که درست سوی ولاریه برنست یه نتوا پرس او خبادگر نتوا سو هیچ کسیش و این معنی غیل و اصلا فکری فلسفیه کبوران و تو هستی کردان ایمد کردنستن لیلی بی بشنیان لیلی بی خورن و حاضریش نین بانور و خویان و پی آشنا بکن وی ادبیات وی جهان وی دنیا ناسینه یا جهان ناسینه. بعد چکن که وقت تجدید هذا تا یعنی دی هر قصه تکراریه که چطوری تو چطور موانه بعد شکرن که بان قربان بارن نظر کرد بر جام آن هفتنین به آن هفت سردار و آن چلتنین شد ایجاد قربان ها در حضور که هر یک به یک تن نمودی ظهور. خویت شکر دعا کرد که بارن چپکن هر کسی که این خوی و اصلا نیاز خوی بارتن که نظر و نیاز دعا بیان. خو ایسا اراچه تجدید عهد حالا او این تجدید از زلان نظر و نیازی لکار نوی هر دنیا خلق کرد و محمد اینه کرد دعای ده. حالا یا چکر قربان هاوردن که ایسا ملیره نیستم مثل رای وقت کم تریگوی لیره هر لخزمتان خانمه که بنیامین جوز هاورد و داو گاه هاورد و موسی قوچ هاورد و یا ورن بعد مصطفى شتر هاورد رزبار گردبی و شابرام کلاشیر و یار هنار بی واصله هاوردن که دعای بیان. بعد هفت سردار لیره هاورد اسن که هفت سردار که دوانیان هین بود لخوارتن ناویان بیتن که یک لیان سفره و یک لیان قولما تیرن یا گشتی لره موجزه و واصله یعنی هین کن شد اسباب کار یکی سفره خان یا هینی کرد او که دیگ بی که عرض کردن
را پخته کردن چه قروانکان بعد ایسا هین کردن آبدینیانه چه هاورد نسن هفت سردار آبدین کلا بوزی هاورد اسن بعد روسم خروزه هاورده نریمان گور سوار بایم هاورده میر اسکندر شکر هاورده موسیسیا هوت یا ماسی هاورده و احمد هواری سفره و میر ورچم دیگ بیا و دو مرد او دو اسپاوا او بیا بعد یعنی هنا لیره چکرد هفتوان گشت قاویت درست هفتوان چبی اوی که هفتوان هاوردونه ارجورنیاز شد قاویت دی درست کنه ز قدرت به هفت دخل ز ایشان برست بعد کی بی ایسا هفتوان اینگی احمد گنم هاورده اصلا سی بولف وفا یا ابوالوفا کلیکان هاورده سی جویا هاورده ایسا زرت هاورده میر نخا مصطفی برنج شهاب نجی شیخ شهاب و حبیب شاه ماش هاورده اسن و لوانه چه لترتیب وانه یا شریک کردن یعنی چکن قوی درست کن میر وتی من میر برنج مصطفی است آره مصطفی برنج داره یدیم و تو شاید اشتباهی کردم بعد خواهد شد لچلتنان درست بی که لأصلا یتن یعنی وجه لبنامه ورنگه چی من این سلطان محمود پاتل واصلا که اینه کرن پادشاه یمن که کرنه چلتیکوت که کانتی که بیه یتن که بیه چلتن بعد یه چکر تیخ هین کرد تیخی که اینکان او قروانیلی و پسرونه چه بیاد ذوالفقار بی ستبزنی و یک بافین ای دنیا که بتوانی لنو ای جای روایت سوک ادیان ابراهیمیه ای عظمت فلسفیه نقم بکید بعد یه سب هر هفتن سر برن که خون روان بودن دیگر هفت قربان بی خون بودی آن هم به تیق سربریده شدن که اوی چه که جور ماسیانه که بخون بین اوی سر برین ولی هود شبی به تیق آن زمان بود آن زمان شد ایجاد از جود آن پهلوان که موسیسیان نام بودی ورا ندارد دیگر قابض از هر سرا که او ماسیه چوی گویا موسیسیا بودن که دی قابض نیریتن چون خونیده قابض نیریتن چنان گشت تقدیر زان دادگر به هر جامعه موسیسیا در بشر موسیسیا البته وگرز پیرموسی جاز موسیسیا ise رجگ لیسکاتو یکی که ده هفت سردار لیره ای جفت ناول درست کرده است و ایسا لیره این او ماسیه سا ایسا لیشونی چی وگرد یکی تریانه که این ماتریالی که ذوالفقار لی درست بیود شود قابض رو اسرائیل چون که او ذوالفقار است از اصل دون ذوالفقاره هر آن نامور از نبی و ولی شوند در زمانه چون خور منجلی که تا ذوالفقار دو پیکر به شست نگیرند نایت حقیقت به دست یعنی حقیقت و ضرب ذوالفقار دست باید چگه خونریزی کرد و تعمیل کردی حقیقتا همین ذوالفقار هر که گیرد به کف نگردد دیگر حرفشان منحرف این حرف منحرف نبودن و ضرب ذوالفقار هو ایسا چپ کیتن باید کنه حتما آره یه سکه دی ذوالفقاری چه لیره یادداشت کرد مثلا که لأو دیوان منتصب و واصلا هنا ایلبکی جافا لور ذوالفقار که قلقم کیتن و رضاشاه رسیده حکومت رسیده پادشاهی تمام واصلا دشمنگل ایران قتل عام کیتن و پادشاهی خوی دام مرزنی در واقع علی رای دام مرزنی هر جوری که رام محمد
اسلام دامرزان را رضا شاه پادشاهی یا کشور ملت ایران برقرار کرد. یسا هینەکەی منزورەکەیسە ئەگەرچێ بووەت ئەگەرچێ بەد ئەس هەفتەن و هەفتوان نەگەردێت مسەلەت بە خەڵق بەدان هەمیشە بووەت خار زار و حەزین کە چۆن زولفەقارش نەبووند بوو زانەتەمە پلی بیشوێن نە بنود هەمنشین. خۆ ئێستا لێرە منزوری ئەوەسە کە ئێرەکان ئەگەر بووەت ئەس هەفتەن و هەفتەوان بووەت باە بوتن کە هەفتەن و هەفتوان ئێرەکانێت بتوان مسەلەت بنوە مل خەڵق بەدا باید چە بکەتن و خاڕ و زار و هەزین و غەمگینەوەن وەسڵا ژیردەستنەوەن باید چە بکەن زولفەقار هەمیشە هەمنشینیان بوتن. دیگر معنی زولفەقار این چنینە کە بگویم این چنین بگویم ئەیان بەر کەهین و مەهین. دو پیکر بود زولفەقار. ئێستا توانیت زولفەقار بزانیت چەسن لە ئەسڵە معنی چەس لە ئەسڵە معنی زولفەقار وەسە کە دو پیکەرە زولفەقار دو پیکە بەر زولفەقار خوددا زولفەقار خوددا لێرە چەس چون معلومە کە زولفەقار عەلیە لێرە جی لەجێ عەلی خوددا بێتە کار. یەکی موسی ئەست و دەگەر مستەفا. یا ئەلان لێرە موسیسیابی لێرە کردە موسی تەنیا یەکی موسی ئەست که هر منظوری چست منظوری هر یه موسیسیا بودن فکر مثلا خوارتر و دوارا هر یه به موسیسیا بده کن. و دیگر مصطفی چنین بود ایجاد آن زولفقار به روز ازل چون که خواند کرد زباطن به ظاهر بشد آشکار نمودن خلقت غلامان کار. در آن دم وقت لباطن هات الظاهر و اصطلاح که آشکار کرد و غلامان خلقت کرد واقع و ظاهر نه توی حل روز ازل اول بنیامین یا جبرائیل خلق کرد لشون جبرائیل یالکیوه و 6 نفرتر ارا هاو بنیی خلق کرد و یه سهمه و ظاهر نه توی لراسی او غلامان درست کرد. ای دج برکیل یا تناقضی لها نوعی هجویت که سرهمی کردیسن و پروفسور وینگل کفتن سکوانوی را و چاپ رساننی و را دا سپاننی و مل مردم و یا و جور باورگل مذهبی بونن و موخ مردم. حالا یه ساعت اینه که زباطن وقتی حاضر در آن دم خداوند ز جام شدید به خشم و غضب هر دو را آفرید نمود اول ایجاد قهر و قدری که اصلا لیره این ده خدا معنی فرمان یا حکم دید یا اندازه که خوا رب بندگان هینه کردیسن مقرره کرده تعیینی کردیسن حکمی که خوا و دل را وقتی قرار گرید که او حکم واجب باری خولیره همیشه زرفقاش هست حکمه که واسه قلقم کتن. دیگر گشت ایجاد خشم و کدر یا کدر که قهر و قدر جامعه مصطفی است. مصطفی چست قهر و قدره و جامعه موسی چست بوده چه خشم و کدر بشد خلقت از پشت ابروی راست. مصطفی در پشت ابروی راست این بی خلق بی علای ابرو راستی چه حتما منظور ابرو راست خالقه. بعد موسی سیاه یه سر جایی که خدمتنا عرض کردم لور موسی تنیا بردیا کرد لیر موسی سیاه خلق شد از غضب به وجود آمد از پشت ابروی چپ. ایسا دیگه چپ مصطفی و مصطفی لابرو راست و موسی لپشت ابرو چپ خلق بی و ای بشد وصل با هم چو قهر و غضب شدم قابض رو از امر رب. مسما بشد نامشان ذوالفقار که از ذات جبار دارند بار که موسی سیاه مظهر قدرت است به هر جا رود هی بلند رفعت است.
همان تیغ پنهان به بطن وی است، بود لایزال و به عالم هی است. که آن تیغ ذاتی است از کردگار، ز قهر و غضب گشته آن آشکار. خو یه منظوری است که لیره ای دوانه هر دکیان و یک و هین درست هر دکیان درست بیه. وقت ای دوانه وصل بن ولیکا موسی و مصطفى موسیسیا و مصطفى چه یا قهر و غضب ولیکا شریک بون او شمشیر چه ذات لیره هاورده است که ذات کردگاری و وجود تیریدن و او ذات کردگاری چه مظهر قدرت یسه که هفتان به همشه ایش شمشیر داشتون زور داشتون و تابتوانن و مل خلق بده سر بکفن و خار و زلیل نو. در آن دم بمیرد به امر خدا، کسی نیست قادر بر او جز الله. چو موسیسیا اندر آن انجمن، بشد ظاهر از امر آن زوال منن. دعا داد آن تیغ محمد دگر، ز پس جمله قربان یکا یک ز سه. پس چه کردن ایسا ای تیغه که ذوالفقاره چه کردن که لموسیسیا و لمصطفى و وجود و وقت یعنی و یک وصل بن قذب و هین قهر و غضب چکن ذات خالقی و وجود تیتن یا یک بونه مظهر ذات خالق لکشندگی البته لیره قهر و غضب. اما ایسا چکن او هینا کی دعای تیقه که دیتن محمد لیره محمد ابن عبدالله دواره هاوردوه ایسا ز پس جمله قربان یکا یک ز سر، که موسیسیا جمله را ذبح کرد، ز خوندار و بی خونها ز آن نبرد. پس یه چکد محمد وایده سر بجرگ لویدو ورنگ ارستان کردم که بچی ما تماشای چند نوبتر که دعا دا محمد تماشای بکی من متى نرسیم نئیریسه بابشی من لیره یه تماشای بکی من زن لیره چه یادشت کردم لیره هنا صفحه 4 ابیات 881 که بتوانیم باید منو دیگه شوه 881 که لورا چوی وقتی که علی لدر درتتن رایه که بتوانی من هینه بکی من بتوانی من برسیم شونه که بفهمیم که چو پیچانه سنه یک و شریسانه سنه یک علی و محمد خریکن اصل کارین یعنی ای هفتن و چلتن و نازن و چلان و فلان یعنی بازیگرن یا بهانن ایسا لیره چکرد علی بود آن صاحب عدل و داد، که خود کرد ظاهر به پیران را. پس وقت لدر دراد بنابر دعای وزیران کار، برون آمد از بطن در کردگار دراد. چو شد زاد حق در جهان آشکار، بیامد ابردون خواندکار. خو علی بود ای ابردون خواندکار یا لیره ویشید چه ذات حق خوی آشکار کرد علی بی از صاحب عدل و داد، که خود کرد ظاهر به پیران را. که اگر بود خدایی دیگر در نهان، کسی جز علی نیست مخبر از آن. و لیره و اصلا این که علی خوری داشت متلیوره خوشت علیه ای لیره چکه علی بیا خالق. حالا بچیم نه 886 به کل خلایق به زیر و زبر، علی خالق است نیست جز او دیگر. هر جا که عرض کردم لیره چه لور ذات حق لیره چه خود خدای علی باشد علی خالق است علی خالق است لیره چه ما هم داره خدای علی یعنی ای هینا ای تغییر ادبیات حالا لترس بیودی یا لهرچیک متا ای لعو دستنوشی شکل لعو برنامه فارسی و بعد دیارش کلمه کلی هاتوی هیچ چیز خارج لعلی
را ای شخصه را حاج نعمت الله جهون آبادی مکری وجود نیریتن و یسه که معمولیت که روشن وکه که را لجن مال کردن را سوب کردن را مبتزل کردن شارستانیت بیوینه گورانه ای اثر خلقانیه یا اثر و حودسی جمع اکتر خلقانیه و ترهیک بیسن که پیاده کرده بشیمونو ارا هین تا محمد هند که من 947 941 شهر بود 941 خب نه 953 یه شماره اشتباه نیستان سه نوینید هر بیت چی نخورد بینیم من 946 هماندم ایسد او جوری که ارستان کردم محمد وقت دو عالم هین کن خلق کتن واصل خالق محمد که هین کتن محمد که اوش وگرد هفتن و خلق کتن چه کتن تریتن که نظر پی دعا بیتن دو عالم بو موجود دادی دعا که واسه که لور محمد همان دمان صفات باز تقیر آن شاه فرمان روا به بطن صدف اندر آن جایگاه شدی خلقت از نور حق از صفات الهش زان سبب نام شد زهر دو سرا دور بر کام شد خب به جمع آمدی پس به امر الله نشستی در آن موج زان بارگاه به فرمان حق پس صفات خدا بر پیر بنیامین نکولقا دو عالم به موجود دادی دعا با شرط بنیامین اقرار شد پس لیره چکت لور علی خالقه لیره محمد چه خلق کتن وگر هفگانه لیره دو عالم محمد دعای دیتن خب لیره او بخشی که او دفعه عرض کردم که او گاوه کس یادگاره آن گاو ایجاد از جام یار که آن یار بودی همان یادگار من تایچه کرد وقت دیگر باره احمد بشد آشکار لیره دی یادگار نیه ای احمد منظور چست احمد مصطفی یا محمد که آشکار بود الان نزم او برنامه اینا چی توضیح ده مثلا ولی خب این دوانه نباید قاطب کرد لوره دو عالم واصلا محمد دو عیده لیر احمد برده سکر راه احمد دوره قیبی احمد به امر خدا بشد قیبی سه لیر چند مسئول دکه و چومانو و رفتی از آن بارگاه وقتی مثلا دواره یاور واصلا شکل گاو یا گای این بود آشکار بودن که را قربانی چکتن احمد دواره آشکار بودن دوره قیبی لیر آشکار بیسن چکت دعای تیخه کدیتن و این سر برن و دواره چه هر محمد اینه که لو این سر ناس پاریتن ولی چکتن اینه که رایان دعا دیتن گاکا دعا دیتن 908 بله سیم باره احمد به فرمانشاه بشد ظاهر و داد قربان دعا ایسه که یه دفع
خلقی کردو وەگەر هەفتوانە قەیب بوتن بعد ظاهر بود چاقۆکە دوا دێتن بعد قەیب بود دوارە هین وە بود تێتوە نەزرەکەیان دوا دێتن سێمین بارە یە دەف هین بێسن ئاشکار بێ دەفە ڕەت دوای دو عالەم یە دەفە ڕەت دوای تێخ یە دەفیشە ڕەت دوای قڕوانیەکە خۆ ئێستا سەفرەتین چلنو سی لێرە چەکێتن چلنو سی هەران وەقت کام مەرگ ئایدەش کونەت بووەی بەردەست ئەن شایدەش ئەرێ هەر هینە سکە هاتی منوە ئێرەکە لێرە چەکێتن محەممەد دوارە دوعا دێتن فقەتەن یە تواسی من بای منوە ئێرە کە سئی مەراحڵە کە ڕوشنوە بوتن لە گشت مەراحڵ لەورە گاکە باوەیار بی وەلێ کە ئەحمەدی کە ئاشکار بیت تێخەکە دوعادا چەکرد محەممەد بی متى ئەو تێخی چەکرد لەورە ئەو گاوە پێ سەر بڕین چەبی زولفەقار بی بابای من وەرە ئێرە 448 نەمینی مەجی لێرە ئەوەی چە خوێندی من لێرە محەممەد دووارە هاتووە چەکرد دوای تێخەکەدا و سەر یەکێک ئەو قڕوانیە لە کە هەفتەن هاوردوێ قڕوانیە لە خوێندارە سهین سەریان بڕی و موسیسیا چەکرد زەبیان کردیا سەریان بڕی لە خوێندارە و بێخوێن بعد چەکردن لە تاو ئاورەکە هینێکردن کوڵان لەناو ئەو دیکە کە ئاشکار یا هین بەشێکی لە هینگەلبی هەفت سەردار بی بعد لە ئەو ئاڵم معنەویە چەکرد گشتی ڕەوانە هەچش هینە هەچی مەوجوداتە حاضر بی لە جن و لە ئەنس و دەرد و مور و مار گشتی لە ئەو جەمە بەشدار بی بعد لە ئەو جەمە گشتی سەف هین بین قەتار دریان یا قەتار خۆیاندان و هەر کامێ بەش خۆی تواستن و بەش بردن ئەو مۆقع چەکرد خوا و عەدڵ و داد وەچە کە هەر ڕاستی یە لقمە بێ پێیان بعد لەو نەقدینە کە دوا دریا بعد بنیامین چەکرد ئەو جوورە کرد کە شاوە یعنی هەر سەری یە بەشدا یە تماشاکەی بنیامین بەشدەر بردنە سێچە هەم دوارە لێرە ئەنحرافی کرد لەورە بەش واسڵە بەشداری لە وەڕێوە بردنە کومەلگاز ئەموراتە هەوبەش گشتیە یا بەشداری سیاسیە وەلێ لێرە چەکردێت کردێتە بەش نەزریە کە ئەویش لە ئاڵەم مەعنا گشتی وە مۆجزە سازکە چتێکی چە فیزیکی چش هینگەل موجودات فیزیکی لە ئاڵەم مەعنا هین کردن خلق کرد یا یەک وە مۆجزە ظاهر کرد و مەراسم نەزری بێتەر ئەسڵەن خود ئیهینە ڕواەتی لە گشتی وەختە تماشایەکەی فرێ پیچ و بێمانیە من فقط تعجب کەم یەک چەندها کەس وەسڕە پەسپۆر ئی هەجویاتە خوێندوت وەلی ئیجورە شکایی نەکرد و کایە ئەسرەنجی بایخون نرخ نییە چون بڕەسەگەوەی بچیتن لە فەرەنسە و لە هەند و نازام لە تێران و یانە بڕستن تێ چاو چەندین پرۆفسۆر جەم بووتە دەورێکیە هاو سەنگ کتاب مقەدەسە
بعد محمد دعا داد زان داوری که یه محمد دواره تخه که لیره دعا ده و نزرکیش دعا دیتن یا هر و بیا که چی من تماشایان کردی من لأوره که دعای دو عالم دا بعد قیب بودن دواره که گاکه ظهور کردن که باوی آوره بعد دعای تخه که ده یه دومین جاره که قیب و اشکار بود و سومین جار تیتن نظریه که دو وقتی هینه که لبیت 908 نظریه که دعا دیتن یه سومین باره که اشکار بودن بعد هین بود یه ذوالفقار که توضیح دایما و چهارمین دفعه که آشکار بود تو دعای تخکه دیتن لعیره و پنجمین دفعه از بیت 42 دعای قرآنیه که دیتن که هر وجره که لخدمتن ارز کردم لیره 42 یس بعد ایسا چپ کردن او قروانیه لبعث كان خونداره برای بشکل جواب کریت هر و خامیز قربان خوندار چند وجه خام جدا گشته زان پخته در آن مقام خو اول خون دیگر لشون اول خونکه برای کان برشتن لشون اینکه زورکه زهره و لشون رودکه و گیی و بعد ای میزلدانی و لشون پاچکانی و که قرگکه او اینی که این تتو یا این میده تتو یا که جاوی توی لقرگه یا آنه باید فر بیریتن بعد هر وخامی باید کن فر بیریتن بعد چو قسمت ببردن پس کلشه دواره چوب سر او مثلا که گشت یکی بش خوی ده تو هر کمی چی و را چه چین و را شون خویان بعد چی تکتر باید کنید حرام کرده و ته مغز گاوکه چست هر وخامی باید در بایتو الحق چست حرام بر الحق شد حرام یه سهم دواره نو دینه که چست الحقه چرا جای مردان به مغز سر است که آن مغز بر های آن مظهر است خب یه چکه داره های معنی چه داستان های منظور احکام شرعیه یعنی حکم او دیریتن حکم مغز که رای باید کنی جاوکی بنیتی چال خیلی چال چون از دیار این دیتن بوده شاید اعمال واسه اصلا خوارت روشنی وکیتن بباید که آن مغز اندر مقاک شود کفن و هم دفن بر قلب خاک باید کنی بنیت خاک حالا این کفنه نه منظوری چیست هیچ روشنی نکرده که بپیچه پارچه و چوب که کفنه بکیتن باید خاک دفن بکیت بماند نهان تا که یوم حساب برابر شود هر گونه با ثواب در آن وقت آن مغز آید برون گواهی دهد خویشتن زان سکون در آن وقت خواهد ز دادار خود بگیرد همان اجر کردار خود ز پزدادگر اجر بدهد ورا شود راحت و شاد زان محشره زان است یزدان بگفتا به کیش به قانون دین حقیقت به پیش خب یه چکه لیره یه منظور یه سکویشه چه این مغز باید بنیدید چار تا روش حسا و منظور رستاخیز روشه که واصلا انسانکان دواره زنو کرین و بازخوازری کرین حالا این لیره یکم ناروشنه که آیا یا بازخوازه هر این اجر کرداری بیریتن را انسان کنه یا را گاکه خویه لیره توزک ناروشن و کردیسه که پس داده اجر بدهد ورا شود راحت و شاد زان محشره خب آیا گاکه راحت بود لقیامت یا توزک ناخونج و گرده یکی لیره بشه رام میردان جای میردان به مغز سر است خب منظور است ذات لمغز انجی گریتن یا یک وی رسیت مغز از آن است یزدان بگفتا به کیش به قانون دین حقیقت بپیش خب الان هر او 451 هر یسه که تکرار یسه و یه منصورتر میشه که
از آن است یزدان بگفتا به کیش، به قانون دین حقیقت به پیش. که کرده قانون را دین حقیقت. به آن حق پرستان هم عهد خویش، حرام مغز گاو حلال مغز میش. پس مغز می مالات حلاله، مثل مغز گاو یا ولاغ حرامه. از آن باب مغز بقر شد حرام. تکرار 951 یه چهر این 951. در آن روح مردان بگیرد مقام. یه دواره هم دواره مردان منظوری که روح ل این مغز مقام گیرتن. یه که لیره جلیستانی سیه کمتا لئی بیت ولا اوا توانیتن بفهمیتن که منظوری لمغز گاکا که حرامه، که هر وسه که بتوانیتن شایعی بیتن لروش رساخیزه که گناه سوا و چکری آواز. بعد گشت قلاما کان لأور نیشتیون ز پس داود و آبدین هر دوتن ایسا چه کردن؟ جمع کنن چوننه آبدین و داود بونه سرپاش شدن خاتم زن. بعد اینکان خوانکان بردنن این بردنن ناو سفرکان و قرآنیکان و قرآنیلی بخون. بعد چه کرد؟ هفت خلیفه هاوردن ناو. الان لیره هفت خلیفه تا ایره هیچ هینه کی نوی و اصلا هیچ نوی کلی نوی، هیچ خلقتی کی نکریا تا ایری که هاتیم نسن 150 صفحه هاتیم نه 4965 بیت خواندیم نه هیچ قصه ده هفت خلیفه نویه. یه حول نکاو که خطیان وکیتن. خب پس هفت خلیفه بیامد بکن همه سخانا بچیده از آن. خب سخان و گوشتکه لیک سخان و گوشتکه جاو کتاب خلیفه و بعد چکن خواه پاشین و پاشین واسرا گوشتکه و نوالکه پیچانن و تیری برگنان میساده. بعد قسمت کردن هرچی بی دعای داو خواردن یاران لیلی خواردن و فرمان یزدانیش لوره باشی چی کرد و هم دواره لیلی دواره جمع کننا و یا پس پیش خریاسی بعد کنه وجه دوی که آن هر سریگی باش دابلن یا هر سریگی لقمه دابلن یه باید جمع وجه دو بیاتا. یه که ترتیبه که شیویا هستن یه نشانه واسه که دستکاری کریا زیا کم کریا هستن ارکان براورد بکرد وقت دستنویسکان خود حاج نعمته. بعد نوالا پیچان بعد نمودن قسمت همه هرچی بود دعا داده خوردن یاران ز جود. خب دعا که محمد داده به فرمان یزدان با آفرین دعا خوانده زین گونه از رسم دین. خب دعا که چه یسا الان یه متن او دعاسه که اول چه کردن داود تکبیر داود آبدین که سرپان اول خوانده تکبیر داود و زدم به روی هم ذات ثابت کردم. اول باید چه بشه؟ بسم الله الرحمن الرحیم. دوم چه؟ الحمدلله کریم. بعد در این جمع موجودی و مستقیم که لئی جمع دیریم چه؟ امید و تو دیریم. بعد جمع رسی الصلاة لیره که رسی صلاة جمع شا لیره لی خاندان حقیقت گواز. سفرکان چکن پرنور و معمور باد پر برکت بودن همیشه زیاران بلا دور باد. یه چیز یه هر او این دعاسته که باید بخوانیت و قول کسی منکر است دائما کور باد، کسی منکر دین حقیقت کور بودن. بعد زیاران خود شاه منصور باد. بعد خلیفان روشن زمان دعا داده قربان ها زین بیان و یه چکت خلیفکان دعا ده تایر محمد دعا ده اس خلیفکان وی معنی که یه روشنی و نکره یا یک او بیتیل که باید کنه محمد این بکه محمد ابن عبدالله پیوند بیت ای هفت خلیفه او بیتیل نیه ولی خود دیره خودتانو که هفت دینه یا هو لناکا بیتیلیت معلومه که یه دستکاری بیه بشکل ای مجموعه شریله نماغست ویسه که باید ویه شیوه لمحمد و
هین بیاتە وەکاڵەت بیریاتە یان یا پەیوەند بیریاتە ئی هەفت خەلیفەوە کە بتوانن چێ بکەن نەزر دوا بێن تا ئێرە محەممەد دوایەدا وەری لێولە چەس یە هەفت خەلیفە ڕۆشن زمان دعا داودە قوربانها زیین بەیان وەی بەیانە دوایەتن تا ئێرە ئەوە بەیانە ئەو تکستسە تکستەسە کە سەرپاگان خوێنێتە یە لێرە تکستێکە کە خەلیفەکان جوور دوعای خوێنە بۆ شەرت بنیامین اقرار شاه ورابری وراه داور رهبر نما بعد قلم و زر قلم و موسی باوفا بعد خدمت پاک رمز رضا بعد و قدرت و حشمت مصطفى بعد تقبران ابراهیم شاو او کوسر یاور از بقاو بعد و قرب چلتن بروز جزا تا به ناز هفتوان سید باصفا به آن ناز پیران در بارگاه لیره چکرد هفتوان آورده ناو دعا که در صورتی که امروز دعایی که استفاده کن اصلا نیه به ناز هفتوان سید باصفا به ناز غلامان نیکو قبول جمله قربان ها شود سکه دین و آیین روا همه دوستان شاد و دشمن فنا مرا حاصل و دردا کن دوا ددکان دوا بکریتن بلا دیر بودن دف بکریتن رف بلا بکریتن مشکل حل بکریت مشکل گشا بکریت و بعد خاندان حقیقت و پا یسه که لیره چکرتن ای وی بزم و رزم دین حقیقت برپا کردن به حکم همان ذات پاک الا برآورده مطلب دعا مستجا یه هر ادامه مینک است که و ذات پاک الا چو شد ختم آن جمع قربانات دعا خوانده زان رسم ارکانها همی داود و عابدین زان نفوس نمودن بر جملگی دستبوس کشونی که خلیفه ولی دعا خواندن داود و عابدین دست جمعشینکان ماچ کن بعد کلیک خویان چه نانبان کلیک پاوا داوه چه الا و پیروشی چه ای ولا حالا یه لیره چکه کرده پیر لیره هفت خلیفه خلیکه دوابه لیره پیر باید بشید معلوم نیه چوش است زپس پادشاه از کرمزان وطن اجابت نمود ارزان آن انجمن بیا بست کردن چون زان مقام بشد شرط و قرار حجت تمام یه ای ترهات بیا شرط و اقرار بین واصل دين حقيقة يا دين الحق يا مذهب الحق يا شفنا وراي بديك هي شبي يبي بالشرط وإقرار شرط وإقرار که لازلا بندگی و خواهی بی داره یک جورتر پیهاورد تا بچی من برسیم 995 بعد حکایت که ذات پادشاه جامع و جامع تیتن که لیره چکدن تریت شافزل دوره طریقت و اصلا هین کردن هفته هین کردیم بعد حکایت یه بعد رو شروع کنیم ای بخشه بعد 5000 یه سلیره که یه من ناش من او هینه فردی مزخرفه ای وردیا کردن طریقت هین دوره و بیا و بس واسه شرط و اقرار ازل دلیل ناوبن که اوز شرط و اقرار کن اوز بعد یه اللي یادم نشوتن که ای ترتیباتا و لکلیه کانا آوردنسه که یعنی برنسه دو جمع جل کرنه یکی جمع کانی کیز و یکی که جمع ندارم شاهو و جمع خزراز چناوی نانسن که لورا ای گنم و منم و نازنم جوزو یعنی جمع کن چیتیز مولا بشارت و از دنو او بش برزنجوهین هست و جالیات برزنجه که مولا بشارت که دون ساکل دوره برزنجه انقا که سید محمد بودن هنیدتن لو جمع ای نظریان دعا دیتن ای هفت خلیفه دعای نایتن بعد هاورده چست که سید محمد هر محمد ابن عبدالله بود پیغمبر اسلام
را خاطریه چه جور بود. بعد یسا که به شاه فضل شاه آمد اندر وجود، طریقت روا کرد اندر ورود. یسا چه دوره دین حقیقت برقرار که یه تازه لیره هاوردن و بردن و را دوره طریقت که لدون چه لدون شاه فضل. حالا من این ز درویش و جولید مویان بسی شده جمع برگرد او هر کسی که دوریشو واصلا میشیویا و یعنی ریش پشم ریشم ندارم کول پوست کلو یعنی لدوری جمعینا. خب لیره چه بخواندن مدح علی را به جان، به هر رکن هر مرز در هر مکان. پس این صوفی طریقت چک نکردن فقط مداهی را علی واصلا گوری علی بخواندن میشه. خب ایسا من لیره فقط هینا کان دنیا مسخره که یه جوری کرده سنرجه او بنامکنش ارز کردم این مظهریت دونه هیچ آیره که ردانه نه هیچ وقول هینا که قیاسی نیه که بیشه ارا بیشه یه حال دون اوه یا مثل اوستا آیا وزن استانه کان حساب کرده، آیا قدیان حساب کرده، آیا چه بیشون مسند یان حساب کرده، منصب یان حساب کرده، اصلا قلزت ایمان یان حساب چه آیه است که ای کس است لیه دولت ریالیه شد. جبرائیل بنیامینه بعد منصور داو و نسیم پیرموسیه او ترک مصطفاس ایبی رمزباره بعد زکریا یاواره با یزید چز شابراما یسب این لیره که من فقط نیستم. بعد لیره هم دواره چه کردیسن شهباز آبدین و شیخ نجم الدین میر اسکندر و ملا محمد رومی احمد مصطفی بعد ای احمد مصطفی منظور محمده که ملا محمد رومی سلی دوره چست محمده. شکر یا شکر بوالوفا بودن. بعد بلوشاه عیسی بود، بیروز میره میا مصطفی شاه حسین شیخ شهاب و دختر ملا چز حبیب شست دختر ملا که بوده دارک منصور که چز او حالا دون حبیب شه. مقصود علی چز پیر رستمه وقت لی طریقت لیکن هم در طریقت بودند به شاه فضل جمله حقیقت شدند. خب هر از چه لی طریقت کردن حقیقت و چه به شاه فضل جمله حقیقت شدند. زن ای نزم چه بیشتون قصه ناجوریش ای توف بانیه و قول کلیه که دو چشت و توف بلکنیتیه که ویقه یکی شنوز. بعد یه حکایت منصور که ناچی مسئله کچو کشی آسویانه. بعد حکایت منصور حکایت نسیمی که یعنی پوسته کردن یعنی دی متیاجنیه. بعد ترک سر که اوچه بعد زکریا یعنی یارگل واصلا هینن یار شاه فضلن که سنوشتنین که بعدشون شاه فضل یعنی شتشونه ای شاه سی جلال الدین نشتشونه که بعد از شاه فضل بیا تاجدار بودیم. مظهر شاه مردان علی که یه بیسه چه مظهر شاه مردان علی چو خورشید تابنده شد منجلی. خب یسه همین شاه جلال اندران روزگار نشستی بر تخت حق پایدار یا مرشد برسلا نشتوان تخت حق. بعد یا هینکان لی دوره که دونکان واصلا حکیم سنایی پیر بنیامین بود و باب الحق داود بود و ارسلیم موسی بود و لطیف مصطفی بود و بو الحسن شابرام و شاه محمد یاور بود و احمد سید محمد بود و
بعد محمود بو الوفا بود و نور نهال عیسی بود و غلام علی میر بود و معصوم علی شاه مصطفی بود و نور کلان شیخ شاه بود و زلیخا شیخ حبیب بود و میر ملنگ آبدین بود و جعفر رستم بود، منظوری پیر رستم که یه لیره هاوردی سن. بعد حالا دوستی این سرودش نمورد با سرنگ و هاوردی سودی فرفره بی انسان وظیفه خوی هاورده سدی لسو کردن و کاول کردن و چپل کردن و ناجور کردن که سی جلال هین بیس با سرهنگ بود جانشین سی جلال. سی جلال چی؟ جانشین شاه فضل بی بود مذهب در آن بارگاه. بعد یه هینا دونکان انواصلا روتاف بنیامین بود و قلم داود بود و روم موسی بود و حتم مصطفی بود و حاتم شابران بود و نوردین یادگار و خونکاره رمزبار بودن. اینه که خالق جستن جواسه که هینه دوسنوا هینه یسا بوانا یا هینه یا ناوکان یا روتاف یا او هنا ارز کردم که هنری سلطان انقا هنریتن انقا یسک و شرط هینو یه دعا کس که خوانیته لگم خزرانه یه جمع گم خزرانه است یا شاهو نیسایی کاش لین شاهو که یه ناوکان که قلم و یعنی من لخاطر آوردمسه که روشنطه کیوکیه یه که مولا لیه هیچ مولا بشارت چون این کان و دور کنس سلطان هم مولا بشارت یا اولو مجموعه لجعلیات برزنجش راو لیر مولا بشارت او نسل کسی که دونه ساق باصلا لدور برزنجه کیسه کشکول داو بود و ورق پین موسی بود و نزنم آتسا رمزبار بود و بعد که لیر دایرکت ناوی بعد قلم مصطفی بود قابض الروح و موسی سیاوه معلومیه که یار زردبام احمد بود و یار چه بودن روچیار و نعمت و نادم چوار پنج نورای علم ملک تیار و ناوی چه بودن ابراهیم بودن سایه و بر و باریش بودن هرمه ساق خوی زور نکردیه ابراهیم سایه و بر و باره یه سی جالیات یعنی حول لکولیکانش یعنی هست لیره که این روشن دوره برزنجر روتاو این بودن بنیامین بود ملا رکنالدین پیرمیسی بودن بعد فریاد یا کشکول داو بودن قلم یا قهار مصطفی بودن اتسا یا حاطف رزبار بود اغزه شابراهیم بود گردون یاور بودن و اصلا یه لناو کلیکان این ناول حاورد که لیدوسن اشتراواتی که من حاورد مسیره پس این روتافیانه که یه حاورد سید دوره با سرهنگ چه کردن اوان برنس دوره برزنجه و دوسن ناوتر و پی اضافه کردنسن آره یه سکه روتاف قلم دو ناو کلیره هاتیس حاج نعمت حوالی سیره اوان برنسه کرنسه کسیری که مولا بشارت ظهور کردون لیجی چوارتن بعد ای سلطان محمود غزنوی هاوردی است که ای سلطان محمود غزنوی لناو هینیش هست لناو کلیکانیش هست و هینیش ایوانوفیش لتذکر الاله هاوردی است که محمود پاطل بودی زان مقام که اندر مدینه به حق بود برا. پس یه محمود غزنوی دونه چست محمود پاطله. بعد لیره که ای در دسته من نیستم مثل رایوات فرنویتن ایاز پیر بنیامین بود و انوری داود بود و هشمنا مصطفی قهار بود و فردوس پیر موسی بود و شاه بدخشان شاه بوزسوار بود و شاه نظامی یاغر بود و یا یادگار بود و دقوقی پیر رستم بود و کانی آبدین بود و خاقانیش نریمان گورسوار بودن.
كاتبي أول يوم من قال مسمى كاتبي عبدنا بعد يا هاورديس وشكردسن يسبردي راح هندوستان لين كان يوقتشسن يليرا لدون هندري هاورد باوسرنگ لشافز راورد سيجلال هاورد باوسرنگ يسبرد راح هندوستان لدون شارزاك لهندوستان ظهور كي يظهروا لو شيء ياراني چس حسن بنيامو جاني حقاني داود وميرويس بينويسي وسعديا مصطفى احمد جامي ابرام سورو بو سعيد يارو ناصر خسرو عابدينو شلبلياس يكم روشني وكم شلون دينته شبليا بيروسان بوتو خيام نريمان بوتو لولی شاه هندوی میر اسکندر بود و بو علی محمد بود ایچا یاران چا ای شارزا هندوستان ایسا باری من این هر جگ در خدمتان ارز کردم با ای دور شاه خوشینی چا ای دوره و اصلا ای پس شاه خوشینی چا و خیرایی بچیم نستری و بتوانی من براسي من لفيديو كتير اي كتابة تمام كده كان ريكي بايتن خالل مهم لبشيل كتير النوت وهرحال يا هاورديس هم دوارا که خواه مس بکتن لباتن و بتوانه چبکه اوصاف ذات خواه بیشتن بعد یا ساقی نامکه که خیلی ورهمشه حکایت کنم از جهان کبریا چه شد قیب زان جامعه شارزا بعد چه شد قیب زان جامعه شارزا که شارزا قیب بود لجامعه چه لجامعه خوشین شاه ظهور کردن لو چه ذات خدا حق در ظهور آمده که حق لکوره بعد ذات خوا لور حق بتکار که لجامعه شارزا لهنده قیب بودن تیچه این ذات شاه خوشین لکوریه کانه چه این هاوردن یه دو سرود جل کرنه که با سرهنگ و توتن این مکه دیرو مکه فنیارن ل این ل جامعه یا لیورد خوشینه چکم ظهور کم که یه لیره لدون هین هاوردیست لدون شارزای هندوستانی هاوردیست نهان گشت کیسه او داستان میشه نهان گشت در هند چون کبریا ز پس در لرستان بزد بارگاه یه سری هاتا با لرستان و بارگاه ناوا بعد سپاس دارم بسی بجز ذات حیدر ندانم کسی خو یه سری خوی چه یا هر دنباله واسه ساقی نامکه که سپاس لخوا که فراوان فراوان و سپاسگزار خواست که چه لذات حیدر نوتن کسی که نازانت لمورد و نیری قصب کت یعنی ای کسی له یا خواهن ذات حیدرن یا وگر ذات حیدر وگر او ذات داره کسی که ذات حیدر میمانی و خلق مذهریه یاران یعنی فقط لوانه زنی قصب کتن خوی سب منظور واسه که چز مظهر شاخوشین ایسه ذات حیدر رسیسه شاخوشین لکوره لش او هین و شارزای هند و مبارک ناوی بی مبارک شا و لخوشین شا لقبی بی لأصلا ناوی مبارک بی متى خوشین بیا لقبی عنوانه چو سلطان دین حیدر هی در بیامد برون ذاتش از کان سر نهادن در خانه آمانه تخت پسندیده شد آن لور نیکبخت پس چه کردن؟ مثل شاخوشین ذات سلطان دین حیدر چه کرد وقتی تجسم پیدا کرد با صورت و اصلا زنی این کرد لخارج لدر ذاتکی چه کردن؟ لمال میرزا آمانه که ایسا چوت سری که لزک
هنا بوتا منال لزك مام جلالة يا جلالة بعد يسكي إلى اليرسان قوم قورا شكرت دم دسكا هيني بي يخرت مند او امانه چس یه دویتیک داشت جمال جور خوار بیه تعریفی که تا تنش بکر همه شونه کردی معقول باهوش را جلاله بودی نام نیکوش را که او دیت این امیر زمانه چبی جلاله ناوی بی این لحلکفت یا قضای روژک چکتن او دیت نیشتوی لور خور که یه ذره لخور هات چه فروشت بکام شه بانوان بچه چوتا حلقه واصله حامله بی او ذره نیره و چکر حق ظهور کرد جلاله دلتنگ بی که این بی لترس لرزیا بچه و او راز حاملگی خوید لمردم پنهان کرد تا چکر چون شبی بکر بیا یا دویت بی زاوی نوی آشکاری بکن چون دویت چو حامله بود شورش لفکر بی جلاله که چو توانیت این نوی را بارداری بکتن که و خیر از حق هیچ کس خبر نیاشت که این بار جلاله چست خالق واصله یا ذات حق بود یا نور با بین بیستن حامله بیا پس چند من کچی و ذکر گورابی قرصبی چکر این بی آشکار که ذکر هاتبان و مردم لرسان لوژن و پیا و بدگمان بی که واصله پاک دامنی افیفه بعد چکن نظر تومت داشتن لروی اوجنا و یعنی نزانستن که کیا او نور یزدان بیسن که بیسن مظهر شاه مردان گزه که چه شاه مردان چه علیه و تنفر این کردن چه یکی یه روش چکرد لحین منجه کوچ بار منجه مالو خیل و رمه بعد که بارکن را گرمسر لره منویس مینت جه و تنیا تا یکی چه باید که تو کی رسیت داده تا یک چه 3 نفر رسنه لای یه هر داستان دوره ساکسه که 3 دوریش چنه لای چنه رامال شیخی ساو داوی دیوته که کنو این مالا حسین بکو داوی دیوته که کنه را شیخی ساو یعنی او داستان تکرار بوده بیانه که ایسا این 3 تنه کی بین پدید آن ذات خواندگار به بطن جلال نهاد است آن زانن این شخصی را زانن یا ذات خواندگاره که حالا ذکر جلاله یکی کی بی او 3 نفر کاکرده و قاضی و خواده نویان بی یه برای نسرا و کودکان خدا دوست ساورد یا خدا دوست ساورد نستن که کاکرده مظهر پیره و قاضی داو و او یکی چس موسیه خدا دادش پین موسیه نه چنین سیم آره کاکرده پیر قاضی داو بعد این خدا داد پین موسی لیره این یه دوره شاهین شاه خوشین که من ده این هاورد مثلا لنشتاوه که شاه خوشین که خواه سلطان کاکرده بنیامین جلوی داو خدا دوست در وجه که ارز کردم خدا دوست داره خدا داد نیستاوستن حاج نعمت ولی در کردیکان خدا دوست هست فرشون پیرمیسی محمد جلاله رزبار بود بابا بزرگ شاه ابراهیم بود بابا فقی مصطفی بود و حیدر یادگار بودن یا هین بی هم برنامه که باید کنی بسم دواره لسر نو واضح کنم که بتوانیم ادامه بگیریم دعوی بخشین کنم که مجبورم بسمه واضح بکنیم
دوباره لخدمتان یعنی بکەم زانیم توانی من ئەدامەی بێ من لەو شوێنێک کە بەرنامەکە خراوبی لێرەوەکە لێرۆکە منەجی بە جەلاڵە لێفکە بێکشێ پەدی تا یەک کاکە ڕەدا مەسەرەکان خواندی من کە مە چۆ چەسن بعد که دلداری دن و بگفته که به آن مارو به ما هرچی گویی بباشد نکو که ویشه یه سلیره جلاله بگفته که ای راه بر سوارم کنید هن به پشت بقر که و پشت یه مانگا سوارم بکن بنا مرالای قوم خوینه کانم پس این که کاکر رداو یعنی چکن یارمەتی دەن چە بکێتن بچونتوەر ئەڕالێ قەومەکانی تەنگای ڕابەر ڕەسانید ماڕە بئیرە پدەر کێسە هینیکەن ڕستنە لای هین خۆی وەسا ئێڵەکەی خۆی 72 کارمانە ڕستی منستن 71 بە تۆفیقان نمودن بەرگاو بان یەسە نانێ بان گەوشتن هەمرا و بان ڕاهگوزەر تا رسینه را لیچا باوکی بیل پدر بعد به پاسخ گفته جلال به باب نکردم خطا هیچ دارین که باوکی دلیل پرسیدن که ارا حامله بیدستن که جوادت و جلاله که من هیچ خطایی نکرد مثلا تنیا لور خور نیشتم و یه ذره چیز حلقم و توضیح را باوکی دیدن که واده و تا وقت واده تولای چه بودن گشت خبردار بن که جلاله حامله بیستن بعد شبی وقتینیش لکامی چه خوشین شا درتیتن ایجور معلومه که لحلق و درتیتن که فروزان و رخشنده بیستن و اسرا گشت ملائک و افلاک گشت خوشحال بیستن که ذات حیده دواره لجسم خوشین ظهور کرده لرسان گشتی لگورو بیچکو چکردن خوشحال بین هاتن را پابوس بعد هر کسی که چه بودن هر کسی تومداوی زنگول خواه گرده دم و اصلا زنگول پشیمانی گرده باوش و کلیه که بعد یه تکراریه که کاکر ردا پیر بنیامی و قاضی کیویانه بعد ایسا یعنی هینه که او رمی میرزا آمانه هین برده که لسوبده کردیکان آتیسن که نرفالان بیته لیره یعنی حالا و گردانیسن حاج نعمت یا یک اوان لور اوازی یه حالی بینه لی روایت حاج نعمته که یعنی کین بین کن ایسی نفره قاضی و خواده و کاکرده که سرزده نشنر علیهین نشنر علی شاه اوان چپ کن گلکه میرزا آمانه بوان که شاوشون اوانه بایتن یه سهره و کاری چکن و این کن یه دوید که خوشی اوان گلکه بان یه دوید که خوشی لشاتتن چود خور دیتا پی که او دویدی چه چست او دویدی چه مظهر شیخ حبیب شستن و چود خور دیتا شاکه یا شاخوشین که گلکه بریا هستن هیچ نما هستن بعد او چو پیشه این چون گستاخ باشه به مقرون شدی به ناکام این جامعه بیرون شدی که این شاو پی ناخوشه و دری که تنواصله لله خود البته داستانه که ها دیره پس آمد آن دختر مارو که بودش به دیدارش آرزو به آستگی گفت ای شهریار ببردن گلستن نامدار اوله داستانه که چشتکتر بی گستاخ روشن مخلون شدی به ناکام او دیتسه که این بیستن او دیتسه که خوشی لشاتتن که لیره ادامه که پیاکتن الا هر جگه خدمتان فرست سروتا ها نوی که روایت کانیش و دم یکونین بعد که تیتن دیتا که تیتن ارال شهریار و این و پیش چو بشینید ایشا این سخنزان حبیب
بگفته منظور که دون شیخ حبیبه بگفته که ای دختر ناو نجیب یه لیره که دری کتن چرا کرده بیدار این دم مرا نموده بی این گونه چون و چرا چو گستاخ گشتی بشه این سفر چه نبینی دیگر روی شزین بشر پس این شا جامعه بشر ناوینیتن چون گستاخی کردی حاتسین چه من لخو هستانیتسن ماشا جعلیات و مزخرفات که سر هم کردی هستن سپس گفت با دختر ای بل هوس فنا شو تو با جملگی قوم و کس حالا که من جمله قومان و خوشان وی همان ده فنا شد به فرمان هی خب آخه یه نفر واسه کار خراب کرده ارا مجازات جمع باید کرده بزنه ای تراحت و ای انسان سرهمی کرده و نو باوریل مذهبی خو یه نفر که دیره قوم و خوش و الو اشردی باید کنه فنا بن بعد شاه خوشین دعوی این که چارواک مرکب نرو ماده زین جایگاه نماده همه گشته سرقت برای که گوشت من گشت این بیسن مردم جواب دنوا که گشت لنیر و ما گشت چارواکان بریان هستن بعد روام گله رازان سواران کو بگیرم بیارم همه در جلو که بچ مراکیا او هینیل گله بسنمو بعد هین راینیه و اصلا چاروان نما بیشتر دزینه چکتن چود یک ده چاروای مرده و اصلا زنوه که دیگر مرکبی لاره به نام که مرده بودی از قضا آن ایام بفرمود پس شب آن لاره اسب بلند شو از این خاک دیگر نخواست و اصلا دی وشد دستور دیتا یا بکا وشد دی مخاف زنو و این به حسفا که لورا چکتن و قدرت این بود زنو بود یا قدرت شاخوشین یا قدرت ذات علیه بعد سوار اسپکا بود شدن لورا چکتن دیونی تیانو بفرمود من مظهر حیدرم لورا خوی معرفی کردن که دیگر ذات یکتای آن داورم خیلی هم دواره تأکید کردن که خوشین ذات حیدره و سلسله پرشیل کرده هستن لجسم شافز و لسی جلال و لشاه رضای هندوستان و تا رسیس با سنم و یه سر رسیسی کشتی چیز مظهر علی لبانش ویتیو که من غیر از علی لمورد هیچ کس رو قصه ناکم بعد ایسا چوته ترتانیا که چوه چستن که یه مظهرکان خوی بیشتن شاین که لدر بی مثلا اول دب لسر بی مثلا لیا بی مثلا بعد لدر علا بی مثلا ایسا لیره یا در علا خواندکار بعد لشاهوشن که خسرو علی شافز سرهنگ محمود هرو محمود پاتل بعد او شارزای هند دهمین و یانزدهمین که ایسا ای دونسه چز شاخوشین یعنی مثلا رایدی نچیم نسر بیتکان که وقت کمتری بودن یه سری گذشتم چو خورشید در هر مکان خوشین شاه هستم دیگر این زمان بعد ایسا چکر خوی معرفی کرد هین کرد کاکا رضا سجده بردو او وقت که تو خواه و پیغمبر و ایمامیتیش که گشتید هم خواهید هم پیغمبری هم ایمامیتن ایمه سپاس که ایمن و اصلا دعا بود ایمن سجده راد به ایمن شوکی تا شو هل شوکی تا شو خو یه تو خواندکاری و منم جبرائیلی سه چه یه کاکر رده باشه که من دون جبرائیلم حالا یه ننیسم سه که این و اصلا کاکر رده چوتا ترتانیا او چیزی که تا ایره دونیلی که حاج نعمت هاوردی ردیفی کرده سه لزوان ایان و تاییده گریتن که یه سی چواری که انتریت میدان دیره که بیشن لدوره مثلا خاونکارا لدوره ازلا کی بینسن لدوره ابراهیم کی بینه نو کی بینه لدوره عیسی موسی تا تریت ای زمانه روی که 6 و 9 یعنی گشتی ای دوره لا یکی نورا خوی دیونی تو کا کرده
کە لە تووفان و کی بیت و نوبی مەس و فڵانویانە یەسەکە گشتی هین کردن بەسی خون دەڕاوی تو ڕێختم یەسە فرەس چوون بمەیداوان بەرەنگیختم بەسی خون دەڕاوی یەسەکە لە دەورەی واسڵا کاوهینە منوچەرە چەکردە لەو دەورەی پاڵەوانیە واسڵا چەکردە ئەسپ هاوردە مێدان وە بۆ این کرد خوێنڕێزی کردە وەسە پاڵەوانی کردێ جەنگ کردێ گورز و هین هاوردە سە مێدان با تو هەیدەر بیتن یەس هاوردێ تا ڕەسنێتێ دەورەی هین لە ئەوە هین دەورەی ئەسکەندەر من ئەفلاتین بیمەسویانە تا ڕەسنێتێ چەند ڕەسنێتێ دەورەی هەیدەر عەلی کە من چە بیمەسن تو هەیدەر بیتە مسلمان پیر بیمەسن بعد تريت تا إلى تو سرهنگ بيتن يهرو مراحل كسك تا إلى لستي سدو شس و پنج صفحه که خواندیم نستا إلى أو مراحل لسك حاج نعمت هيني كر رديف كده ولي إسا شكل إسا لزوان يانو تأييدي كريتم يعني يان او دونيلي او ردي فكر اللي كتاوه بياني كنون كدروس بوتن البته گشت یعنیش نیست سن چواری کنتیلیتا میدان و باقیان واسرا دی نشتن هناك كتاو نيسانا كانم فرتولاني وقتا هسه توی شاخوشین در این زمان زین وطن که پابندگانت بداری سخن خمش شد پس قاضی آمد بنود وقتی تمام که کار کرده دایسته کیت قاضی تیتن قاضی هر او ترتیب هر وانس این که نوی اکتر را خویل او دوره تیتن آنگه شدم تاهر از که قباد سراب زان پس جهانم بزاد یسه که لکام دوره کیبی مثلا تا تیتن لهندوستان لیل شارزا یه جانی حقانی بیسن بعد تريت تا دوره كيان زال بيسن تا دوره محمود لغينا فردوسي بيوتن بود نام فردوسي كيسا فردوسي كوهين زاد دار زان برقي هين بيچان نستو لأي جور جعليات خور نسته لدوره شارزان ميرويس بيسو بعد تا رسيت إيرا خوشين چبود وقت قلاموليا این بودن تجدید پیمان کردن و چو پیمانی روشنیه که پیمانه که چست واسه عهد و پیمانی چست حبیبیان شما با خود یافتن دیگر بارگه زنو ساختن بارگه چه لنو درست کردن و بنوست غلام این چنین شدن جمع برگرد آن شاهدین که نوصد لشون نوصد غلام جبي جنبين للدورة أو شاكية ونوصد لكل كان ناولي بنكن نوي ترتيبك بنوصد غلام إن شنين شدن جنب برد خو تا يقدر تا وقت بين النوصد أصلا برپاز جشن و سوز که جنبین و لدور پادشاه کنن جشن و سوز برپا کنن و چنگ و رباب و زساز و تمیر جندن و بعد خوانین و اراز شاه نو ظهور بعد ایسا هم دواره یه تکرار او هین ایسا که اول کاکر ردا بیوانا هینی کردیسن بدن یه چند میسان سیره که کاکرده بنیامین و قاضی داود و خواده موسی بود هر وانسه که ارستان کردن بابا بزرگ احمد و جلال رزبار بود قصر الدین ابراهیم شاه بود طاهر یادگار بود بابا بزرگ احمد بود ویس بوالوفا میرزا آمان باب شاه باوکشاه چه بود حاجی عیسی بود یه تماشا که چجوری کرده حاجی عیسی باوک سلطان ساکه و لیچه میرزا آمان چه باوک شاسن خولیره یه نیسا میرزا آمان باوک شاسن دوره لنو کردیکانه جلاله دوید میرزا آمان است و یه سکه خوچه لبانی چهری اشاره کردی متایی من لب کردیکانه هاورد نسته البته یا لیره نیسا نه لیره نیسا مثل این ایرسته لب کردیکانه ناورد نسته که هینه
ليرة يرى باب هست که دونه که مشخص نکرده و گشت بخونی بابا فقی میرسور هندولا که لکودیکان هندو لیری چه خویچ هندو خاورده سندشون لی جنیسا هندولا سید مصطفی بعد رباب معلومی دون که خواجه نصرالدین شیخ شهاب دختر نامزد شه حبیب شهبی که یا دیتی که نامزد و اسرا شهبی خوشیده شهبی هات نواگه نورده ولی خودش هست دون حبیب شهبی شیختا نریمانه دو جانه میر اسکندره این القضات پیروسمه و خوبیار نسیره ایسا که این بسرا شاعریه فارس که عارفش ناسیتن که دنیا را علاقه المقدسن لإجور جعلیاتك سرچوه دیرتن این القضات حر الشهید که شکل پیروستن بودن بعد یه تکرار نواکان دواره یه 3-4 دفعه تکراری کردن 5-5-7-5 با ولی چه بشی منو 5 دی صحیحه که تمام بودتون اصلا دیگر بود آن 4 از هفتنان با آن محمد سر هفتوان ایسا چلو بانا سی محمد نوی لیره هاورد و میدان که دیگر بعد از آن 4 از هفتنان 4 لهفتن ای 4 چه بود کی بی محمد بی سر هفتوانیش بی لبان 2 دفته نو انتکار وکره سی محمد نوی لیره هاورد و میدان در آن بارگاه شهر لامکان بنود قامدن گشته بینا بکان که گشتن شویان واز بیله اورا اوصاف شاه و دود بعد هیم کنن شروع کردن تجلیل و نظام عبادت و لشکومندی شاق سکرن لوصف و لگوری و ای داود گرگاهی دن بر همه خواه سا قرندی هاورده میدانی قرندی هر چکت مناش مسئله که هر او دنیا لیکسته که لبان قاضی و هاوردی میدن که قاضی دونکه کاکرده و قاضی وطنه ایسا قرندی هاورده میدن که دونکان خوی بیشترین که لسی جلال کی بیسو لنظر محمود قزنین لیو زمان حشمت ناوی بیسو ایسا چو ختم او قصه که قرندی دورکان خوی تمام که واصله گواه خوی تمام که چو شد ختم حرف قرندی بکان جلاله بیامد هم اندر زبان خویسته نوبه جلالهش که دونکان خویشی کی و کیو تا تیتن دوره داود را بلقیس بیسو نازم دوره عیسی مریم بیسو تا تیتن دوره محمد رسول چه بیسن فاطمه بیسن مام آن شهسوار محمد بیسن داله که لدوره ما داله که مام آن شهسوار منظور فاطمه داله که علی بیسن که آن شاه بودی علی ولی دو عالم زنورش بشد منجلی لدوره حسین زینب بیسو لدوره بعدی معصومه بیسو یه سر دیت موسی کاظم تا آخر تریت کلی دوره که من هینم جلال نوما یه قصه اویش تمام بود ایسا قسل الدین تریت النطق که یه هر دوره تکرار وکیت و نو خوی و شکی وکیه تا تیتن آخر ای 4-5 نفره تریت زوان دونه کن هر چشتی لیو دوره که این حاج نعمت ردیف کرده یعنی چه واصلا تایید بکن که لو دوره بینسن و کیل نو یعنی بیست لو دوره و خاموش بی ای کرچه تاهر تریت میدان خسل الدین خاموش بی چه بی تاهر است دونه ایچ هر او مراحل تیکت تا هین که تا آخر بعد اویش تمام کردن که صفت الله تریت میدان که قصه خوی بیر که یه صفات الله یه نو بابا بزرگه که بابا بزرگش بودی نام آن بگفتا ای پادشاه زمان گواهی دم بر تو ایداد کریسه شروع که کیه تا وقت رسید ایره لیره حاج نعمت بیشه چو گفتا یاران به پایان رسید چو گفتار یاران به پایان رسید رضا شد از آنها خدای مجید که للیان چوی رضا بی لقسکانیان وقت قسکانیان تمامی للیان راضی بی لقسکانیان و لحینن بعد چکر
ئێرەکانی ئیسە وەتێسن ئێرەکانی ناو باقی قوڵامەکان بووم متەول شەوەد یعنی طولانی بووتن نامەم زین هەساب نەگونجە دگەر شەر ئان دەرکتاب پس ئێرەکانی باقی قوڵامەکانیش هەروەی جوورە بچمە تۆرتانی و دوونەکان خۆیان هین کرد کتاوەکەم چێت لە کتاوەکەی گیان ناوت وەسن طولانی وە بوود نامەکە وەسرا کە ئەسل مەتالب هەمان هەشتن است کە محرم بە دەرگای ئان زۆڵمەن است خۆ ئەسل کاری ئەو هەشتەنەسە ئەڵە هەفتەن بی هەشتەنەسە کە هینە هەمیشە هانوەل شایە که بود هشتنان خانه هشت به هشت رئیسن بر کل خلق از نوشت وزیرند و ناظر به درگاه شاه شفیعند و هادی به هر دو سره یسه که وان او هشتنه همه کارن بعد یه میمانی چنه میمانی طاهر واصله باو طاهر یه لیره که هین دیرن سینا لسفره که هن دیرن و کمی اوگوشت نو دینه که موجزه که تن خوشین که گشت سپاکه چه تیر کد یهش هین بکی من لیره اکاشا یهش بیدی منو ارا ویدیو بعدی ویدیو اکتر با دیاری بکی من بوده ویدیو چنگی ویدیو هفت اشتیگه بوده ویدیو هشت بله عزیزیل ایسا و جورا رسیم کوتاهی ای برنامه هفتی چه کسر حق الحقایق یا شنامه حقیقت اثر حاج نعمت الله جیهون آبادی مکری و ای هم که قصه پیچ و روایت ناجور و دمیا کنی و شپرز و بیمانه حوادثن یک کتاب این کریه واسه برهم هاورده عظمت گوران همجور شهرستانیت میرات نوسراویی یان آثار لیاریکان و مفهومی و دیدگاه کانی گشت هاورده خیلی قالب هنگل وشغل مذهبی باورغل مذهبی و روایت مذهبی فرفر خرافی فرفر ناجور و هدفی شریعه بیسته که چتکلی نیلیتن بکیت پاشماوی اسلام لذک اسلام داری باریتن وکو شاخه وکو طریقتک متى در این حالیش چه بود هیچ استقلالی که را خوی نیلیتن نه مفهومی نه دیدگاهی نه تاریخی که نه قالب اصلاحیتی هیچی مرزی که نتوانید بناسیتن و نناسی هیچ راسی یا تنیا کسی که توانستیست هویت دربی کشی این تاریخ قالب تاریخ دستنشان که مرزکانی دیاری بکتن و بناموال هویتی درباره این المفاهیم مثلا مفاهیم یا دستواژل فکری فلسفی دواره و تعریف خویان و بخیت ورچو من بی مثلا که ای کار کلمس و کسی که تایسته من نویسراویگ نیم و کسی که یا برهمیگ نیم چو دنگی چو نویسیا که تلاش کردو لیره و هر کسی چاتود خریک بیسن ای دست آوردیل من چپ کتن دواره جور حاج نعمت بود و بخیت نو لجن باورگل مذهبی پیچو بی بلگو بی بنما یسا
لا ويدو اللي كتر زي من إيركاني بكدي ويدو إيركاني فريش تولاني بوتن لا دو برنامج بتواني بخاتم بي من ويكتاو بشي من سيريكي تذكر الآلاء إيوانوف كي من كويش هتلاقي هنا سالي جنسو سنخس واسرا هتلاقي ما يسا زي من أو شو دنیای گوران واسطه هاورده سن کلیس خوراک باوری خوراک فکری مذهب شاخه اسلام ولی لایکتریش و بنوای یا بنمای دامرزانه ملت کشور ایران چون او هدفی بیسته که ای کارا هم او همینو رسکی و هم تاریخ نویسیل او مثلا سرطاییه که لمورد تاریخ ایران نویسان است جور زرین کوب جور مشکور برنامه ورنگ ناولی آدم شروع دکتر محمد مشکور و دکتر عبدالحسین زرین کوب که یعنی من تاریخ کنم خواندم است و احسان تبری او کتاب واسطه زاویه که فکر فلسفی و تماشای تاریخ ایران کرده و کسی دیگر که این نیستن اصلا تاریخ نویسیده زوان لبوار زوان و لبوار واسرا پیوستگی نژادی و جور این کرد و پیوستگی نژادی رشید یاسمی یعنی کشته چند کشته پیوان خوانه یک که بتوانستن ای عظمت ای تاریخ گورانه بکنه خوردار بکنه خوراک یا مایه بشوننی استقلال داری برن بکنه مایه اهداف سیاسی خویان را دامرزانن ملت کشور ایران و اسلام جور یکی لستونیل تعریف ملت ایران و هویت بخش ملت ایران اوات بمزرتی و خوش زنیانی راتان دیرم بنیش نخیر